العود هي بقول الحزن مسكين العود دموعه جاريه يا حسرة عليك يا وتر والبالية كان يا مكان في قديم الزمان واحد العود هي بقول الحزن مسكين العود دموعه جاريه يا حسرة عليك يا وتر والبالية قلت ليه ضربني ثابت حنا يا اصل الحضاره سما ولا العالم ثابت ما خصكش تفكر حيت الا فهمتي غادي تفيق ولا فقتي غادي تور حيت غيبان لك النور والنور ضد مشروع الظلام بغونا مستهلكين غير عبيد للاوهام عليك غير الظلام اطلقوا سراحيا من حديقتكم المتوحشه فاعيني افئدتي تنتحر عند كل مائدة تنخلع عني تتبرأ مني تكرهني تنسحب عني لعنة هي جسدي ما بالكم Il prétend d'avoir le courage d'achever un innocent. Pauvre bête, je m'inquiète de ton sort. Je parle de toi, médiocre matador. Merci. Tiens, un ami doit pour son ami le secourir dans la vie. Que nos deux âmes nouées puissent s'entendre dans ce monde vide. Ma main dans... ثلة من المندمرين يريدون أن يتداكوا فيغتنمون فرصة استراحتنا لفعل ذلك يلبسون الأقنعة الرخيصة ليتجملوا ولا يعلمون أن الأقنعة هي أقبح من قبحهم Give me some violence and neglect if I don't listen to you or disrespect What are you waiting from a kid raised in fear But to break the rules or want to disappear Réveillez les pianos, les basses et les harmonicas. Sortez les tambours, les flûtes et les violons. Secouez ce temps démesuré qui soulève ma jupe pour me renverser faux la main sur ces divins. Aux amis miséreux compatriotes de la rêverie, sur le sol bienheureux de l'imaginaire patrie, aux poètes anonymes, confrères de l'art vendu, racheteurs de rimes au marché de l'invendu, aux écrivains... Cahiers poussiéreux, les stylos aux mots le verge, aux artistes incompris, acolytes de la solitude, entourés de nos. لكن عذرا يا جيلا يبحث عن السلام ويتلذذ بذبح الحمام عذرا فلم انسى ان الغنى سر الوجود لذا ساخون كل القواعد والعقول Depuis toujours elle me nourrit Je passe à côté d'elle Elle continue de ses yeux à faire des appels Je lui évite sans l'expliquer Elle fait du bruit pour m'attirer Des sons, des murmures et parfois des cris Jusqu'au jour où tout ceci à former l'harmonie. La rencontre était inévitable. De la main d'un ange, nous devenions inséparables. La relation est difficile pour nous deux. Oui, j'ai perdu la voix. Car ce clochard-là, c'était justement mon oncle Richard qui rangeait son bazar. Et encore une fois, je me suis mis à prier. Puis, tout à coup, je me suis réveillé. Et enfin, j'ai réalisé que c'était qu'un mauvais rêve. Qu'un mauvais rêve. صافيت حلقات دوسي معدل محضر مخدوم والدراري تمين طوح هاد المغرب دمهم وشوم مرحبا بك في بلاد الخير كان حقوقنا ولات تبان لينا احلى مستقبلنا بحال الورده كيلبان وشي وحدين باقيين عايشين في البيت الاحرار ضرب السلام ضرب 12 ديال النور
ضربوا فلوس ديال النور الدنيا مظلامه وحكام البلاد حيدوا الجناح شحال من حمامه دبلومات البنات فعلوا من رقص الدعاره الغرب صنع مهندسات ولحوا لينا الثقافه الضاره ما نحلموش بالتقدم حيت سماونا شعب المنقى حيت كنفشلوا قبل من صفيرات الانطلاقه لاكارت تقمع في الشعب وردنا العنف والاجرام طريق النور ظلمت وطريق الخيبه تبوعت بالسحام تقلص وطني شميت البلاد حكموا الراية لتطاوم يسام الرجولة طيحوا الصاية كل عام كتدوز نفس الحالة كل عام كتدوز نفس الحالة وعيدة في الجهل تخلف البطالة استحالة هاد البلاد تشوف النور كون غير حسوا بالمسكين كون غير تنسر المحقور حيت باقي الظلام علينا راسو هاز حتى من النور اللي جانا كان غير فلاش وداز باقي لعب الديام خارج على الدنيا الحال ما سمعتوش